سلام كبرات حوات كميل لهم صناي ليهم حوهم مقص نقصي مالتيو عبنا الأخت اللي نيتن بيتاو ملأخت حزب إيرترا حزب إثيوبيا مالتيو زدن صلالو دلو كينات بزح حساب يربشالو مالتيو تريقوا لهم بوغن إيرترا بوغن أبي أحمد دلو فخراتات مالتيو تناي ميديا أنا تدرأخون سمعخون زاروا له تدسمع تي كم ناجزابير سبز قبلني تصلي الله تدتصرف كي تصرف الله قد يكون أنا تدلي خد صرفني تدلي خمرقني درأخون سمعخون كم مزراب ندحري تايبلني مالتيو كوينات ينصلالو الله إذا كوينات كترف ندحر كوينو حزب إيرترا حزب إثيوبيا بالسلام كنبر تغينو مفتحي ويدما موصئي كنغري مصير له حاجه بقى نصوريت ملختي حزو ازدن صلالو دلو كينات ططو كبل تخوينو نمرحتنا إيرترا بفلاي عب ملخت لني انت زين يعقومني يشتيلكم كمنا اغزابير سب املاح كم دزارو سب حدا ملخت خلف دلي نتوم اب إيرترا دلهم سب السلطانات كوينات ينصلالوكم الله حزب إيرترا كيودا حزب إيرترا كيصنت عاب ملخت انا يحلف على حج مناتو يريو سلازلو كبيد كوينات كلعدي እዚ ከተረፍ እንድሕር ኮይኑ ግን ስርዓት ናይ ኤርትራ ሓደ ነገር ክትገብር ኣለካ ቀዳሚቲ ክትገብር ኣለካ ኣብ ውሽጢ ኤርትራ ንነዊሕ ዓመታት ተኣሲሮም ዘለዉ ፍትሓዮም ቀዳሚቲ ፍትሓዮም ገበን ደይብሎ ኣዝኻ ፈሪሕካን ተጨኒቕካን ከም ዘለኻ ብመንፈስ ርኢከ ኣብ ኤርትራ ዘለኻ መራሕ ማለት እዩ ተጨኒቕካ ዓቕልኻ ፀቢብካ ኣዝኻ ሰጊእኻ ኣለኻ ስለዚህ ፍትሐ ግበር እሱራት ፍትሐዮም ኣብታ ሃገር ቁዋም ግበር ህዝቢ ኤርትራ ምሕረት ሕተት እንተ ጌርካዮም ማለት እዩ ንህዝቢ ኢትዮጵያ ምሕረት ሕተት ኢትዮጵያ ወደብ ክትጥቀም ከዓ መገዲ ክፈት ሰላም ፍጠር ኣይኮነን ግን ከቢድ ኩናት ክለዓል እዩ ኣነ ዛረብ ኣለኹ እዚ ቪድዮ ሓዘዎ ሰንድዎ እዚ አንተ ጌርካ ሰላም ክትመጽያ ነቶም ኣብ ኤርትራ ደለው ጭቁናት እሱራት ፍትሐዮም ንህዝቢ ኤርትራ ምሕረት ሕተት ህዝቢ ኤርትራ መራሒ ክመርጽ ዕድል ክፈት ቁዋም ክገብር መንግስቲ ክመርጽ ንህዝቢ ኤርትራ ክፈት መገዲ ምስ ህዝቢ ኢትዮጵያ ካ ሰላም ፍጠር ናይ ባሕሪ ጉዳይ ብሰላማዊ መገዲ ፍትሐዮ ተዘራረብ ኢትዮጵያ ማለት ጎረቤት ሃገር ካልእቲ ሃገርና ብዙሓት ኤርትራን ይዕቂባ ደላ ሃገር ንሳቶም ህዝብኻ ይዕቂቦም ወልካለው ንሳቶም ክጥቀሙ ተደልዮም ከኣጠቅሞም ህዝቢ ኤርትራ ዘይኮነ ናብ ኢትዮጵያ ከይዱ ድበልዕ ደሎ ድሰት ደሎ ናብ ራድ ዝነብር ዘሎ በቃ ፖለቲካ እንዳተጠቃቀምካ እዩ ተደይኮነ ኣይተንክፉለይ ኣነ ግን ዜጋታታይ ኣብ ዓድኹም ከምብሮም እንዳበልካ ከም ዝድበሃል ጉዳይ የለን ስለዚ ኣነ ከም ናይ እግዚኣብሔር ሰብ መፍትሒ እዚኣ እዛረብ ኣለኹ ኣይኮነን ግን ከቢድ ኩናት እዩ كلعل يريو سلا زلو خير معات سب دوسد كينات ስለዚህ እዚ ኩናት እዚ ተጠቅብል ተኮይኑ ሰላም ክመጽ ተኮይኑ መጀመርታ ምስ ህዝብኻ ተዓረቕ ኢሳያስ አፈወርቂ ምስ ደለይት ፍትሒ ዕርቅ ግበር ያ ዓዶም ከይሩእ ከልኪልካዮም ነቶም ኣብ ውሽጢ ዓዲ 30 ዓመት ተቃለሱ ብጾትካ ጠሊምካዮም ስለዚ ሰብ ንዞሮ ይድዓጽድ ጽቡቕ ነገር ክመጻካ ይጸበ دلاك مدرتي أمت بعل أول أمت بعل كوستو أمت اندحر دقا مسز بخاطر يتعاركا انت لا أنا توم تأثيرون لو تلي فتيحكا قوام تدقيركا بزاربان أي سوات عدنا قيركا دملس نقر يلان أو لعلا أول دزارب إرتراوي يلان يمدر له السوسلة سزارب قند ترف كينات يلان هزب تقرأينا عام سنة هونكا قاتلنا عام سنة هونكا تتأمد سلا دبلكا ترف كينات يلان أمن فساو علم إيو نجر كغير دلو كنا عملاق سبات ننقركم علينا كوينات كتترفور ليكم علىكم فرحكم علىكم أزيكم تجنيكم علىكم داسوا يقوم نتجارو تلمونهم لهم حجزونا مسانات صمدو ندابلكم تربشوا لهم حدا كات سقاتهم زي انتي ጭንቀት ፈጢር ሎም አለው አብይ አህመድ ይመጻናል ለለም ስለ ፈርሕም ለው ወድ ባሻሻዶ ቆልዓዶ መጀመርታ ድፍክር ኩሉ ግዜ ይስዓሪ አይተፈክሩ ጽቡቅ አይኮነን ፈኸራ ከላይ ንኹይናት ድጉስጉስ ቃላት አቋርጾ ህዝብ ኤርትራ ከይውዳ
أبناك كوينات ناي تقرأي نبرخ ناي من سيطفئ حج غماني خطف كاب كوينات مفتح يلا سلام اندحر لكم سلام مسكروا بتخون فتقروا دحر مس حزب تقرأي لكم كما جمرتا سلام كتفتر ذلك مس أحواتك برقيدنا حمدو سلام فتقروا إيرترا وين أحواتكم توتسعنا دبلو نعوم سلام فتقروا لهم أتلقرم نقر معرقنا يتأفئكم دلهم كبرها لكم عينتكم كفت لكم يتسلي لكم قن نايبات عودب كفيت ناسي كنتاكم أكم أنت قارو خبطو بسي إيرترا وان كاوش تعدي تأميم مبرات سينام إلكتريك سينام وصلوا ما جمرت أنا ود عد خيا خطون نزيقات كاليكم كاس نهزب تقرأي كخوانا كي خطاك ما كاي بعد رأيوا موت سرحور لهم تنقل رأيوا موت سرحور لهم كفات نود عد ود زيقا دي خبر كاس كمي غير كي أخا حجزة أمسلونة تبعال شيت أراوي حاسو تبعال سلازي نحنا قمنا إكزابير سوات نتصلي لنا كوينات كترف حزب غي هالق سلام كخون تسلينا قن إساياس أفورقين قجلون أب إكزابير عميتكم يخم نما حبر أملاخ عميتكم يخم حجي تقولوا له كل دراماي بيت خرسان كن كفتنا دوخم زدهم نتولهم لأنه مجمر تأتم أسرات خفتح تقبر ما نمد تالل يلنا معناتي نحنا نكذابير سباتينا نرئي نسمع أملاخ بزاربنا سباتنا نما نمكتبروا يدخلناهم مناتو حجهم ونسمع لنا بيت خرسان كفتها قال قدمي بيت خرسان مخفات اتوم تأثيرهم دلو بونجيلامان اسوم يخات فتح ناي بحق قنعنا تليكا نتصف طبعا كامالتي سلازي إيساياس أفورقي أزيها سقي خلها أزيها فرح خلها مجمر تاخد قبر دلك قبر كابزا أنت على اللي كانوا لا يفرح دبنا توت طبعا كامالتي بتصوت كاتلين كاخا يحوات كاتلين كاخا نزم إيرترا تلين كاخا جيزيو من قسيلو دمرت سكاز إيرترا أتسالي الكايو يخا قوام قديفكا ترى تصلخا سلازي أي تتبروا سب الزور إلى عصر يقولون تحف كلس كفوق نجر زريحة تصبقكم ولا لك أي كأني يا حما نجر غيرك يا أخي إذن سأل لكم للوكينات أزيهم فرحكم لهم كتارف الدليو سلام تدليو إذن لكم قوارو مفتحكم أتسل بالسلام عليكم مجدد تقرربوا اسمع العبي أحمد بالسلام عليكم مجدد تزرربوا ناي بحر متقام بالسلام عليكم نجر فتحوه يس دليت فتحي سلام قوارو شعنا بتقراكتكم سلام تقولوا نسبة إيرترا فتحوه نتقبروا ما يتشام عنا زي تزاريبه سميعكم كتتقبروا دلو برسنت وحدي قن اسي او وشطي زلو ملأختي كاب سقيلة عبيد ايه دخيت صبح نقو واي كاب دخون قن نقو عنا ملأختي حلفكو حارة ايه نقبل ايه بك ان شاء الله انا ملأختي حليفة تدراخون سمعكون حليفة انت سمعوا تصبقوا ترى يسمعوا قلنا حوم ملكت بالزبلي سلازي انا الزاربا لكو حجي كبيت كوينات يمتص الله إذا كوينات إذا دو كبل تغينو موسيقي انقر الله إذا عند حرقيركم سلام كمتسي كوينات هايكلوني إذا بإيرترا إذا بإثيوبيا سلام جيروخ نبري يس أيكون أنجن بزيع جمير نيرلنا هلخ كن كيدينا نظام دلائت فتح عند حرقنا نعبي أحمد عند حرقنا مستقارو تصندو ندابلنا كوينات عند قصقصنا كن كتسألينا انت إلكم جن كبير كوينات يكفتر أي بالله عايز تخوني من نسيات بوغن إيرترا ولا بوغن إثيوبيا كبير كوينات العائلو هزوي خالق ولا حدا خالق مفتح يلا كل حدا خالق لوت يلا كوينات بلاعي هزبي بلاعي نبرتي نبلكم علينا كوينات كتترفو تقومكم إزي مفتح يلا بك تعبيتني وقولوا بالسرينا له بتقلتنا له قال مدق فوزي سبي دود سبي دتف أوروبا وين تريقوا مالهم كلاي وجي كنا نتعلم لعل 7 مليون هزب تفيو دحريو جن كله رئيمو ولدنا بكينات ندات سنة خاب نبر أب تاريخ كامل نبر تاريخ نسرح لهم حدش تاريخ صريح بفقر نور له نرؤسهم كونهم قالوا زيغاتات كوا يعقوبون عليه سلازي أب إثيوبيان إيرتران كان زمانات ملو كينات يقارصنا له بسنكي انتايو نزغ مرمر له بسنكي دون كورونا نفس فتوت ناي سلطان فقري سلازي اسخاتكم أب سلطان نختنبرو عدميكم وديكم بعدم من يتصاوتوا لهم من يتودوا لهم قدفوا هزبي نسلطانكم كتبوا هزب ايتطفوا بفلاي بوغن إيرترا نإسياس أفورق نتماولوا له سبب سلطان نعمل أخسب مقوس من الافتح لفولكم على تنسحوا تملسوا من هزبهم محرت حدثوا السورات فتحوا
ምስ ጎረባብትኩም ሰላም ፍጠሩ ኣብ ስልጣን ንኽትነብሩ ኢልኩም ድኻታት ኣብ ኩናት ኣይትጥበሱ ንኣምላኽ ፍርሑ ተደይኮነ ግን መዓት መጻኩም ኣሎ እዚ ኩሉ ንቤተ ክርስቲያን ደሳለድኩም እዚ ኩሎም ንጹሃት ኤርትራውያን ደጋፋዕኹሞም ደኣሰርኩም ናይ ኩሎም መስጣ ይኽወርደኩም ናይ በዓል ኣቡነ እንጠንዮስ መስጣን መርገምን ይኽወርደኩም ከቢድ እዩ እንተደይ ተመሊስኩም ከቢድ ይኾነኩም ንዓኹም እስፔሻሊ ነቶም መራሕቲ ማለት እዩ ክትከብደኩም እያ ዛእዋን እዚኣ ያ ኣነ ነግር ኣለኹ ኣወል ስዒድኩም ካልእኹን እዚ መልእኽቲ ተሰሚዖሞ ናይ ኣምላኽ ሰብ ሞጎስ መልእኽቲ ተሕልፈልኩም ኣለኹ ነፍሰይ ከተዓባቢ ኢለይኩም ግን ናይ ኣምላኽ ሰብ ድብለ ኣለኹ ናይ ኣምላኽ ሰብ ስለ ዝኾንክ እየ ርኤን ሰሚዐን ስለ ትዛረበ ስለዚ ኣወል ብዙሕ ትምድር ኣለኻ ብዙሕ ትዛረብ ኣለኻ ኣብዚ ሚድያ ስለ ድትዛረብካ ድተርፍ ነገር የለን ድተርፍ ብምንታይ ተልካ ግን ምስ ህዝብኻ ብምትዕራቕ ምስቶም ደለይቲ ፍትሒ ኣሕዋትካ ዕርቂ ጌርካ ሽዑ ናብ ትግራይ ከድካ ዕርቂ ግበር ፅምዶ ገለገለ ማለት እዩ ኣይኮነን ግን ጋዜጣ ሙሉእ ፀሓፍ ተዛረብ ድቕየር ነገር የለን ዓመፅ ኩሉ ግዜ ዓመፅ እያ ትበል ሕጊ ተረጊፅካዮ እሱ እዩ መሊሱ ትረግፀካ ድቕየር ነገር የለን ስለ ዝተዛረብኩም ምንም ድቕየር ነገር የለን ሰብ ድዘሮ ይድዓፅብ ኣይትጠበሩ እዩ ነታሓፍስ ክንደይ ንጹሃት ዜጋታት ቀቢርካ ክንደይ ትንፋስ በሊዕኻ ክንደይ መንእስያት ኣብ በሳቢስካሲ ሰላም ክመፀልካ ትኽእል ብሰላም ክትነብር ትኽእል ኢሳያስ ኣፈወርቂ ከመይ ጌርካ ትነብር መርገም ድበሃል ኣሎ ኮይለን ኣቦታት ኣዴታት ኤርትራውያን ተበታቲኖምኩም ናይዚኦም ከናበይ ክኸይድ ናይዚኦም መስጣኽ ናበይ ክኸይድ ስለዚ እቲ መፍትሕ እንታይ እዩ ንስልጣን ናትብል ህዝቢ ኤርትራ ኣይተወዳእዮ ህዝቢ ኤርትራ ኣይተብላዓዮ ንሪኦ ኣለና ትድመፅእ ዘሎ ደንፀላሉ ዘሎ ብደመናት ኩናት ከቢድ ይኸውን ንምንታይ እቲ መንእሰይ ድሃልቕ ኣብ ኩናት ንምንታይ እቲ መንእሰይ ይጠፍእ ደይሰርሕ ደይሸይጥ ምስ ወለዱ ዘይነብር ሰላም ደይትህብዎ በቃ ዘመን መፀ ኩናት ሰብ እንዳጠፍእ ክኸይድ እስኻ ስልጣንካ ንኽትነብር ህዝቢ ኤርትራ ይፅነት ብጣዕሚ ድገርም እንተኾነ እቲ ዕድመ እውን ከይዲ ቁሩብ ክሕሰበሉ ዘለዎ ጉዳይ ኣነስ ከይድ ኣለኹ ካብዚ ዓለም እዚኣ መውት ኣለኹ እንታይ ሓዲገሉ ነዚ መንእሰይ ከይድ ኣለኹ ንህዝቢ ኤርትራ እንታይ ሓዲገ ገለ ይበሃል እዩ ኣብ ስልጣንካ ንኽትነብር ዘወድዩ መንእሰይ ተጥፊእኻ ስለዚ እቲኦም ኣብ ጎዳጉዲ ዘለዉ ንጹሃት 30 ዓመት ተቓሊሶም ትንፋሶም ተዓፊኖም ዘለዉ እሳቶም ይረጉሙኹም ኣለዉ በዓል ኣወል ብሚድያ መፂኻ ንሓደ ተመጎስካ ንሓደ ተናእድካ ድልወጥ ነገር የለን ንሓደ ተቃዋማይ ዝነበረ ዓዱ እቲኻ ኢንተርቪው ስለ ድገበርካ ገለመለ ጌም ስለ ዝተፃወትካ በዓል ክስቶ ኖ በዚ ድቕየር ነገር የለን ኣምላኽ ደይታለል ሞ ኣምላኽ ደይጥበር ኣወል ስዒድ ንሰባት ክትደናግር ትኽእል ኢኻ በታ መልሓስካ ንሰባት ክትሕሱ ትኽእል ኢኻ ንኣምላኽ ግን ኣይትሕስዎን ኢኻ ኣወል እቲኦም ንጹሃት በዓል ዓፅመይ ስጋይ ንዓኸይለን ሃገርን ዋጋ ድኸፈላ በዓል ሰናይት በዓል ቢተው በዓል ጴጥሮስ ሰሎሞን ካልኦት ጋዜጠኛታት በሎም ወንጌላውያን በሎም ናቶም መስጣይ ክወርደካ ተሪተ ተመሊስካ ታስብ ኢሎም ይረጉሙኩም ኣለዉ ኣብቲ ጎዳጉዲ ኮይኖም ኣብ ዝነበረ ንበዓል ወዲ ጣባ ዓዲ እንዳእተኻ ትማሊ ኣብ ካልእ ጉዳይ ዝነበሩ ዓዲ እንዳእተኹም ከምዚ ዶ ከምቲ ኢልኩም ትሰርሖ ዶኹም ፌክ ፍቕሪ ፌክ ድራማ እዚ ኣምላኽ ፈንፊንዎ ኣምላኽ ንዒቕዎ ኣምላኽ ፀልእይዎ ኩሉ ድራማኹም እግዚኣብሔር ኣምላኽ ፀልእይዎ ንጹሃት ዘይበደሉ ሰባት ፍትሒ ኣቕኒንኩም ኣብ ትሕቲ ጎዳጉዲ ቀቢርኩሞም ነዚኦም ከኣምላኽ ዶ ኣይርእዮምን ናይዚኦም ነብዓትካ ኣይርእን ዶ ስለዚ ሕጂ እውን መልእኽቲ ንህበኩም ኣለና ተመለሱ መራሕትና ኤርትራ ናብ ኣምላኽ ተመለሱ ንህዝቢ ኤርትራ ምሕረት እተቱ እዘን ድብለኩም ግበሩ እቲ ኩናት ክተርፍ እዩ ኣይኮነን ግን ዝዘራእኹሞ ክትዓፅልዎ ኢኹም ህዝቢ በሳቢስኩም ኢኹም ንጹሃት ቀቲልኩም ኢኹም ሕጊ ተረጊፅካኻ በዓል እዩ ድረግፀካ እቲ ሕጊ መስጣ ናይ በዓል ኣቡነ ወንጠኔስ ናበይ ክሰደኩም ስለዚ እቲ ደሕዝን እቶም ዓመፀኛታት ኣብ ከምዚ ነገር እዚ ኣይትርከቡን ኢኹም ኩናት ምስ ተፈጠረ ርግፀኛ ክትሃድሙ ኢኹም ንስኻትኩም ንጹሃት ሰባት እዮም ድሞቱ ንፈልጥ ኢና እቶም ዲክታተራት ኩሉ ግዜ ህድማ ዝኾነ ነገር እንድሕር ተፈጢሩ ህድማ ኢኹም ትገብሩ ኣሳድ ኩናት ምስ ተፈጠረት ሰበይትን እሱን ገዲፍዎ ኸይዱ ክበልዐሉ ድራር ተቐረበ ሩዝ ከማን ከይበልዐ ይሃዲሙ መንግስቲ ሃይለማርያም ከምኡ ህድማ ከምዚኣ ኢኹም ክትገብሩ ንስኹም ንጹሃት ዜጋታት ግን ኣብ ሓዊ ትጠብስዎም እንታይ ክዓብሰልኩም እዩ እዚ ስለዚ ህዝቢ ኣይተወድኡ ዘይከውን ነገር ኣይትፍጠሩ እዚ ኩሉ ትገብሮ ዘለኹም ድራማታት በዓል ኣወል ፌክ እዩ
ናብ ኣምላኽ ተመለሱ እንተተመለስኩም ማለት እዩ ነግረኩም ማለት እንተደይኮነ ግን ናይ ንጹሃት ግፍዒ ናቶም መስጣይ ክወርደኩም ህዝቢ ዳ ንጹሃት ከተለኩም ይኹም በር ስኻትኩም ሲ ያ ሰብ ዝዘሮ ኢዳ ዓጽድ ብዝኾነ ናይ ንስሓ መልእኽቲ ይህበኩም ኣለኹ ካብዚ ድመጽእ ዘሎ መዓት ኩናት ነጻ ክትወፁ ትኾንኩም ህዝቢ ኤርትራ እውን ሰላም ገይሩ ክነብር ተኾይኑ ህዝቢ ትግራይ ህዝቢ ኢትዮጵያ ኩሉ ሰላም ፍጠሩ እዚኣ ይሕብረልኩም